دنيا ئي پوء ختم نبوت اسان وٽ. عظمت صحابه، شان صديق اڪبر، شان عمر فاروق، شان عثمان غني، شان حيدر ڪرار، نعره تڪبير. حضرت عمر سيدو جوان هو، حضرت عثمان سيدو حيادار هو، حضرت ابوبڪر صديق جي تعريف مان ڇا ڪيان، خود قرآن ٿو ڪري. مان ڇا ڪيان، مون کي طاقت به ناهي، نه مون وٽ ايڏي زبان طاقت واري آهي جو مان صحابه جو شان بيان ڪري سگهان. جنهن جي تعريف الله ڪري ته ڳالهه ختم ٿي وئي. هوا حضور جي تعريف ڪنهن ڪئي آهي؟ الله ڪئي آهي نه، هاڻي انهي کي ڪوئي هيٺ نٿو ڪري سگهي. حضرت ابوبڪر صديق جي تعريف، ٻيون ڳالهيون سڀ ڇڏيو، حضور سان جيڪي وفاداريون ڪيائين سڀ ڇڏيو، حضور کي سهرو هو سڀ ڇڏيو. ٽي راتيون جيڪي غار ۾ حضرت ابوبڪر حضور سان گڏ رهيا نه، اي توهان عامر هي علاقي جا مسلمان سڀ ڪٺي ٿيو، اسان نيڪين تي الله سان کي ڇڏي پوري دنيا کي ته حضرت ابوبڪر صديق جيڪي نيڪيون مليو ٽن راتين ۾ ڏينهن ۾ اسان توري توري ٿڪي پونداسي، نه ڪانٽو آ، نه آسمان کي طاقت نه زمين کي طاقت، ايڏيون نيڪيون منهنجي ابوبڪر صديق کي مليون. اهو ئي منهنجو سهڻو ابوبڪر صديق جڏهن مديني وڃن ٿا، مان توهان کان پڇان ٿو، مڪي کان مديني تائين سفر ۾ حضور سان گڏ رستي تي ويندي حضور فرمايو ابوبڪر بک لڳي آ، تنهنجي معنيٰ نبين کي به کائڻ پيئڻ جي ضرورت آ، چيو نبي کائيندا آهن، نه کائن ته شادي ڇو ڪن؟ نبي جو شادي به ڪندا آهن، حضور سائين کي گهر واريون هيون نه، پٽ ڄڻيو، الله فرمائي ٿو لم يلد ولم يولد مان پاڪ آن، نه ڄڻيندو آهيان نه ڄايو آهيان، سهڻا توکي پٽ، سهڻا توکي نياڻيون ڏنم، سهڻا توکي شاديون ڏنم، بي بي عائشه جهڙي گهر واري نه ماء، اما ميمونه توکي ملي، سهڻا توکي گهر واريون، سهڻا او چاچا ٿي. سهڻا هو پيء گذاري وئي، اما آمنه سان دنيا مان وئي، حضور کي اما، حضور کي بابو، جڏهن هجرت جي رستي سان وڃن پيا، پاڻ فرمايو ابوبڪر جي منهنجا سهڻا فرمايم بک لڳي آ، هي خيمو سامهون ٿي رستي جي ڀرسان، انهي ڏي وڃ، پئسا کڻي وڃ، کارڪون وٺيس، ڇوهارا وٺيس، کير وٺيس، حضرت ابوبڪر فرمايو قربان وڃن، ابو اما تنهنجي نالي تان سهڻا توهان بيهو ته مان وڃان، وڃان. حضرت ابوبڪر ويو ته هڪڙي مر عورت آهي، پهلوان عورت آهي، بهادر عورت آهي، وڇتري عورت ويٺي آهي خيمي ۾. فرمايو اما! جي بابا ڇا مسئلو آ؟ چي اما ڳالهه ٻڌ، اسان کي کير کپي، اسان کي ڇوارا کپن، اسان کي کارڪون کپن جو منهنجو پاڪ محمد عربي ويٺا آهن. اما تڪي فرمايو ابا ڳالهه ٻڌ، نه مون وٽ ڇوارو آهي هن مهل ان رستي تي انهي ڪري پنهنجو خيمو ٺاهيو اٿم، مان مهمانن کي مهمان نوازي ڪندي آهيان، ڪارڪون ڏيندي آهيان، ڇوهارا کارائيندي آهيان، کير پياريندي آهيان، پر اڄ منهنجي گهر ۾ ڪنهن شيء جي هڪ ضرورت ناهي، کير به ناهي، ٻڪريون ٻاهر ويل آهن، ابا کارڪون به ڪونهن، ڇوهارا ڪونهن. حضرت ابوبڪر فرمايو، اما هو جو ٻڪري بيٺي آ، فرمايو وڃي هٿ لائي ته ڏسوس. ڪجهه نڪري پيا ختم، زبان نڪري پئي آ، اکيون نڪري پيون، هلڻ جهڙي نه، ڌڻ سان ويندي ناهي، تمام بيمار ۽ ڪمزور آ، ڪڏهن اسان کير ڍڪ نه مليو آ. حضرت ابوبڪر موٽي آيا، حضور فرمايو، ابوبڪر! جي منهنجا سهڻا قربان وڃان، ڇا ڏٺو چيس، گهر ۾ ڪا شيء نه هئي. چيو، چيس هڪڙي ٻڪري هئي بيمار، فرمايو، هئي ته نه، هل ته مان محمد پاڻ ٿو هلان. الله فرمائي ربنا فبعث فيهم رسولا منهم اي قرآن تعريف الله جي نبي جي تعريف الله فرمائي ٿو ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب ويعلمهم الكتاب والحڪمة ويزڪيهم الله جو قرآن فرمائي ٿو اي ابراهيم نبي جڏهن دعا گهري بيت الله جو تعميرات ڪري دعا پيا گهرن الله اتئون جو امام انهن شهر وارن کي ڏي مڪي وارن مون انهن مون امام انهن کي ڏي الله جيڪو مصلي کي آواز ڪري بيت الله ۾ امامت ڪرائي اي الله اتئون جو هجي الله فرمائي ابراهيم منهنجو محمد عربي ايندو سڀ نبي جو سردار ايندو امامت انهي کي ڏياري ٿو ڇڏيان. ايڏو سهڻو نبي ڪلمي وارو اڃا نبوت ملي ناهي حضور کي بيت الله ۾ ايندا آهن عبادت جي نيت سان ويهي ذڪر ڪندا آهن وڏا سردار پاڻ ۾ گڏ ٿيا مڪي جا جهيڙو پيو ٿئي. خون پيا ٿين ته حجر اسود کي ڪير رکي؟ هر سردار چئبو مان رکان، اهو شرف مون کي ملي. پاڻ ۾ ٺهن ئي ڪونه پيا، جهيڙو ڏاڍو وڌي ويو. پاڻ ۾ ميٽنگ ڪيون ادا، صبح جو سوير بيهون ٿا، بيت الله ۾ جيڪو پهريون پهريون آيو انهي کي هلي هٿو رکرائينداسين حجر اسود. چي ادا بلڪل ٺيڪ. صبح جو سوير رات اتي رهيا، سويري پهريون پهريون اچڻ وارو چيو محمد رسول الله. جهيڙو پيو ٿئي خون پيا ٿين. حضور کي ڏٺائون، ادا محمد اچي ٿو، محمد بن عبدالله اچي ويا، ڇا مسئلو آ؟ چي سڀ سردار آهيون، حجر اسود جي رکڻ تي وڙهون ٿا، هو چئي ٿو شرف اهو مون کي ملي، اهو درجو مون کي ملي، هاڻي اسان چيوسين صبح جو پهريون پهريون جيڪو ايندو انهي کي ڏينداسين اهو پاڻ رکي، چي ٺيڪ آ توهان سچ چيو آ، هاڻي هيڏي اچو، چادر وڇرائي وچ ۾ حجر اسود رکائي سڀن سردارن کي چئي ته چادر جي ڪنڊڙ کي وٺو، حضور جي عقل ڏسو، دانائي ڏسو، سڀ وٺو، هلو مان سان گڏ هلو. اتئون گڏ هليا، سڀ سردار چادر کي وٺي هليا، اتي حضور کڻي پاڻ اندر رکيو، فرمايو توهان سڀني جو حصو ٿي ويو، رب ڪعبه جو قسم آ، مڪي جا سردار پيا چون، اڙي جي اهو محمد بن عبدالله نه هجي ها ته اسان مڙئي تباهه ٿي وڃون ها، الله فرمايو منهنجو سهڻو ايڏو عقلمند آهي جو جهيڙن کي به ٽارڻ وارو آهي. پاڻ رکيائون سردار چادرن جي سائيڊن ۾ ورتل. الله فرمائي سهڻا محبوب جي منهنجا رب فرمائي سهڻا تون مٿي ڏٺو وضو ڪري حضور سائين مٿي نهارين پيا ته الله سائين وحي موڪلي مون کي اجازت ڏي ته مان بيت الله ڏي منهن ڪري نماز پڙهايان وضو ڪري اچن پيا الله سائين فرمايو سهڻا چهرو ڏٺو چهرو مبارڪ ڏٺو مان قد نرا الله سڀني سهڻو ڏٺو مان چهرو سمجهي به ويم مقصد به سمجهيم تون مون ڏي نهاري پوء جي رب مون کي اجازت ڏي ته بيت الله ڏي مون کان سهڻا دعا تنهنجي قبول تنهنجو چهرو ڏسڻ مون کي ڏاڍو وڻيو سهڻا تون مٿي پيو نهارين ٻيهر به نهارين پيو منهنجا محبوبا تنهنجي پاڪ چهري کي ڪيئن واپس ڪرايان سهڻا تنهنجي دل جي تمنا مان سمجهان پيو حضور نماز ۾ بيٺا نماز ۾ بيٺا ٻه رڪعتون پڙهايون الله فرمايو جبريل وڃ منهنجي سهڻي جي ڪلهن مبارڪ ۾ وٺي هيئن ڦيرائيس بيت الله ڏي ته محمد عربي جي دل ٺري. چهرو مٿي ڪيون ته ڪم ٿي ويو. انشاء الله قيامت ڏينهن حضور سفارش فرمائيندو امت جي لاء چئو ڪم ٿي ويندو. اگر لت ڏئي نه سمهو ته نماز به نه پڙهو روزا نه رکو بس محبوب سفارش ڪندو سڀ جنت لٺيون به آهن ملائڪ اتي ويٺا اٿو ڪاوڙي. يا ايها الذين آمنوا قوا انفسکم واهليڪم نارا اي ڪلمي وارو يا ايها الذين آمنوا قوا انفسکم واهليڪم نارا الله جو قرآن ٿو فرمائي اي ڪلمي وارو پاڻ کي پنهنجي گهراڻي کي جهنم جي باهه کان بچايو تنهنجي معنيٰ جهنم آهي قوا انفسکم واهليڪم نارا نار چئبو آهي باهه کي، تنهن معنيٰ ڪلمي وارا به ويندا نه پنهنجي گناهن جي ڪري، پر جي اڳ ۾ ئي سڌرنداسي، ڪيئن سڌرون؟ قرآن ٿو فرمائي، الله فرمائي ٿو، يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله الله جو قرآن فرمائي ٿو، اي اولاد وارو، اي مال وارو، مال اولاد جي محبت بچي ڪري متان الله کي ناراض ڪيو، متان نافرماني ڪري وجهو. زميندار آهين، سو جريب زمين ٿي پر نماز نه ٿو پڙهي، زمين ۾ گهمي ٿو، ان زمين جي محبت ۾ ٿي ڪري تو الله کي ناراض ڪيو، نمازون توکان ويون، مسجد توکان وئي، قرآن توکان ويو، ڪلمي وارو. الله فرمائي ائين ڪڏهن به نه ڪجانء، اولاد جي محبت ۾ ٿي ڪري بي دين گمراهه نه ٿجانء. الله فرمائي ٿو پوء وڏي خساري ۾ هليا ويندؤ. وانفقوا مما رزقناڪم من قبل ان ياتي احدڪم الموت. الله جو قرآن فرمائي ٿو مرڻ کان اڳ ۾ الله کي راضي ڪيو، مرڻ کان اڳ ۾ پڪا نمازي ٿيو، مرڻ کان اڳ ۾ رمضان جا روزا رکو، مرڻ کان اڳ ۾ خير خيراتون ڪري پنهنجي زندگي ٺاهيو ته مان جنت ڏيان. باقي هاڻي ڏسي ٿو ته عزرائيل پهتو هاڻي الله. الله هاڻي واپس ڪر نماز نه پڙهندم روزا رکندم الله فرمائي سڃاڻي هاڻي ليٽ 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 هاڻي اچي ٿو مهمان اچي ٿو ساهه ڪڍندم ۽ انهي مهل ته هر ڪو ڊڄندو جي عزرائيل سان هٿ وجهي ۽ ڇڏي ئي نه اتي چوي ته نماز پڙهندي چوندو مان گهر ئي نٿو وڃان مسجد ۾ ٿو سمهان مان مران جو گهر وڃان زمينون ڇڏيم ٻني ٻارا ڇڏيم پر انهي کان اڳ ۾ جيڪڏهن سڌري ۽ نمازي ٿيون عقيدو به ٽائيٽ رکون سمجهندا آهيو عقيدو چتين واريو عقيدو نه ٽائيٽ عقيدو رکون انشاء الله مسجد سان محبت هجي روزي سان محبت هجي انشاء الله چئو ڪائي تڪليف قبر ۾ ناهي عزت آهي ته قرآن وارن جي عزت آهي. پنهنجي آخرت کي سهڻي ڪيو، پنهنجي دنيا کي سهڻي بڻايو هن قرآن جي ڪري ڪلمي وارو ايڏو منهنجو سهڻو نبي شان وارو اما آمنه ٿي فرمائي مڪي جون مايون آيون ته آمنه جي گهر ۾ ننڍڙو ڄايو آ هلون ته ڏسون ڪيڏو ته سهڻو آ جيڪي اچن ته وري موٽن ئي نه. سوراڻيون سوراڻيون مايون اچن ڏسن ته بس گهر ئي نه وڃن. ويٺي تڪين وري جو موٽن رستي ۾ سنڌي ڳالهه تاري محمد سائين جي آ ۽ ڪيڏو سهڻو آ امنا جو لال اکيون اٿي ڏٺيون ته ڪيڏيون سهڻيون اکيون هيون پيشاني ڪيڏي سهڻي اهڙو ٻار ڄايو ئي ناهي الله فرمائي ڪيئن ڄمندو جڏهن مان پيدا ئي ڪو نه ڪيو آ قيامت تائين پيدا نه ڪندم نه اڳ ۾ پيدا ڪيو اٿم سهڻا تو جهڙو نه اڳ ۾ پيدا ڪيو اٿم نه پوء پيدا ڪندم الله فرمائي مؤمنو ڪلمي وارو توهان تي ته منهنجا وڏا ٿورا اٿو الله جو قرآن فرمائي ٿو لقد من الله علي المؤمنين الله فرمائي ٿو مؤمنن تي مان وڏو ٿورو ڪيو آهي جو محمد جهڙو نبي ڏنو اٿم. اسان ته ڀاڳن وارا آهيون بابا الحمدلله. گناھ ڪيڏا به هجن پر رب رحمان انشاء الله رحم ڪندو شرط اهو ئي آ ته اسان رب کي سڃاڻيون الله کي سڃاڻيون ضرور سڃاڻيون زندگي صحابه جي گذري وئي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جا صحابه ۽ حضور پنهنجي زندگي حضرت عمر کي ڪيڏو سهڻو سبق ملي ويو حضرت ابوبڪر صديق کي سبق ڪيئن ملي ويو الله فرمائي ٿو ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا مان توهان کي ڳالهه اڌ تي ڇڏيم ته اها پوڙهي ڏي حضور پاڻ آيا ٻڪري بيمار هئي حضور آيا فرمايو اما اما هي جو تڪي پئي اهڙو سهڻو مان ڏٺو ئي ناهيان اهڙو شهزادو مان ڏٺو ئي ناهيان چي سائين حڪم ڪيو فرمايائين ٻڪري تنهنجي آ چي منهنجي آ چي اما اجازت ڏي ته کير ڏيونس. اما حيران ته ڏسن به ٿا ٻڪري مرڻ تي آ هلي به نٿي ٻيڪي به نٿي. چيس بلڪل اجازت آهي بيمار کير به ڪونه اٿس ڪا شيء نه آهي پر توهان کي اجازت. حضور اندر آيا اما کي ڪهڙي خبر ته ڪائنات جو نبي محمد رسول الله آهي. اسان جنهن کي جھاڙ رکون ٿا ته ٻئي ڏينهن ليٽيو پيو آهي. سمجهو ٿا نه مال اهڙو کائون ٿا نه توهان گڏ. حضور جو هيا ٻڪري پئي آهي. حضور سائين هٿڙو گهمايم پنهنجي رحمت جا هٿڙا گهمايم الله سائين فرمايو وما ارسلناک الا رحمت للعالمين سهڻا پوري ڪائنات لاء توکي رحمت بڻائي موڪليو اٿم ڪائي زمين تي ڪا شيء ناهي جنهن جي لاء تون رحمت نه هجي آسمان وارن جي لاء تون رحمت، زمين وارن جي لاء تون رحمت، ننڍڙن جي لاء به تون رحمت، جيڪي مسلمان انهن جي لاء به رحمت، جيڪي ڪافر انهن جي لاء به رحمت، منهنجا سهڻا پوري ڪائنات لاء تون رحمت. حضور سائين هٿ هيئن گهمايو، ٻڪري تيار ٿي وئي، ٻڪري تيار ٿي وئي، اڳي پئي هاڻي گهمڻ لڳي، ائين ٿن تي هٿڙو لائي دعا فرمايو، رب ڪعبه جو قسم ڄڻ بيمار هئي ڪانه کير ٽمڻ شروع ٿي ويو. دعا حضور جي آ، دعا ڪنهن جي آ بابا؟ حضور ڪنهن کي سڏيو؟ شفا ڏيڻ واري ذات الله جي آ، صحت ڏيڻ واري ذات الله جي آ. حضور فرمايو مان ٿانء کڻي آ، ٿانء کڻي آيا، ڏوندي ڏوندي ٿانء ڀرجي ويو. اي ڪلمي وارو جنهن ۾ دڪو ئي کير نه هو، اڄ وڏا ٿانء ٿا ڀرجن. پاڪ محمد عربي جو ڪلمي وارو دعا جي برڪت الله مهرباني فرمايو. پهريون فرمايو ابوبڪر! امان پوڙهي کي پيار. امان چئي ٿي نه سائين نه. امان حيران ٿي ڇا ٿي پيو. اڙي بيمار ٻڪري کير جو ذرو ئي نه هو. هاڻي ٿانو ٿا ڀرجن. جيسين توهان پيئو فرمائين ها پهريون تون پي ته پوء اسان پيئون. اسان کي جاتي ڪاتي اجازت ملي ته مڙندا. پهريون پاڻ ڊرائو ڪري. ها تون پيئندين ڇا؟ هن کان پڇا ڪيو تون پيئندين ڇا؟ هو مري ٿو بک. پهريون پنهنجو پيٽ ڀري پوء اڙي اڳ ۾ چوين ها نه چريو ٿورو بچيو آ. سمجهيو سڄو سرڙي وڃي بنا بسم الله جي. حضور صلي الله عليه وسلم فرمايو نه پهريون تون پي. رب ڪعبه جو قسم آ جنهن هٿن مان کير جنهن کي ملي پوء ان کي ايمان جي دولت ڇو؟ ها سائين ايمان ڇو نه ملي؟ قصو تمام لنبو آ، مديني تائين سفر آهي، اهو ئي خاندان گهراڻي وارا جتان لڏي ويا مديني ۾. چئجي محمد عربي جي ڪري اسان کي اسلام مليو، عزت ملي، بخت مليو، هاڻي مديني هلڻو آ، پاڪ محمد جي پاڙي ۾ رهڻو آ، حضور جي ٿوري محنت سان الحمدلله چئو گهرن جا گهر سڌري ويا، مڪي ۾ ڪفر هو، اسلام اچي ويو، تو اسان وٽ به ڪلمو پهتو، قرآن پهتو، ٻئي جهان اسان جا سهڻا ٿي ويا، ۽ انشاء الله ٿوري محنت ڪنداسي، قرآن سان واسطو هوندو، نمازن سان واسطو هوندو، علماء جي صحبت ۾ رهنداسي. نيڪن صالحن جي ڪچهري ۾ ويهنداسين جو انشاء الله رب اسان جي دعائن کي قبول به فرمائيندو جو گناهن جي معافي عطا فرمائيندو. الله توهان کي آباد فرمائي. الله توهان اسان جي آخرت سهڻي بڻائي دنيا سهڻي بڻائي. عالم سڳورا بزرگ آهن انشاء الله قرآن جو جلسو جاري رهندو. توهان کي سلام آهي جو ويٺا آهيو الحمدلله توهان سڀن کي مبارڪ هجن جو شادين ۾ غمن ۾ ڏکن ۾ قرآن هجي ٻيون ڳالهيون نه اسان جي بروهي گهرائيندا آهن دهل هيڏو هڪ ٻه ماڻهو کڻن، وڏيرا ٻه ماڻهو کڻن سي شاباس سائين ڪراڙو هوندو اڇي ڏاڙهي ته هيڏو دهل پوء ايڏو ڇتو هجي پڇاڙي ۾ پٽو وات وجهي هين ڦيرائيس. ڀا بروهي چون دا لوڙي کسڪ سائين گهوڙا نن تباهه چئي اهو مري ويو ته پوء تباهه آهيون. ڄڻ وڏو عالم دنيا مان وڃي وڏو بزرگ ڄڻ دنيا مان وڃي. سمجهو ٿا نه سائين بيماري سڀن ۾ آ توهان وٽ به آهي مان مڃان ٿو پر ڪجهه هلڪڙا هوندؤ شيطان ننڍو هجي يا وڏو هجي ڳالهه ٻئي ساڳي آهي الله سائين عمل جي توفيق عطا فرمائي.